سلام عرض ائله‌ییرم عزیز گؤرنلره. گلمیشیک چیلله گئجه‌سینین خبرلرین خدمتینیزه عرض ائله‌یک. بو گونلرده 332 نفر آجیلین قیمتینی گؤرندن سونرا جان آللاها تقدیم ائله‌دیلر و چیلتیک چالا-چالا او بیری دونیایا ورود ائله‌دیلر. حاجی عبدالله پکمکلرینین اوجون اییب، تا میللت یئیندن سونرا چوخ اینجیمه‌سین. عزیز مسئوللار اعلام ائله‌ییبلر، گازین کمبودونا گؤره عزیز میللت پخله یئیندن سونرا چیلله‌نین صاباحیسی نیروگاه حرارتیده حضورلار اولسون. قارپیزین قابیغی و سایر سوتوق میوه‌لر قاپی قاباغینا قویماق اوچون کمبودلا مواجه اولموشدو کی، عزیز مسئوللارین تلاشی ایله بازارا تزریق اولدو. بیر تازا خبر کی، الیمه یئتیشدی، توجهونوزو جلب ائله‌ییرم. تویوق دئدی: «اؤزونوزو جیرمایین. هر نه قاییراسیز، نشیمنگاهیمی دا یئینمزسیز.» بیر متفرقه خبر. ویدی قولونون آروادی تاپیلدی. قرار ایدی کتلیلره ناهار وئره. اومیکرون کروناسینا خاطر وئرمه‌دی و آرواد بوشاندی گئتدی. ورزشی خبر. نارلارین قابیغی 3-0 دنه‌سیندن قاباغا دوشدو و فینالا ال تاپدی. ایکی دنه چترباز قیز اؤزلرین خیار شکلینه سالاندان سونرا ماشینین قاباغیندا دایاندیلار و دئدیلر: «عشق من ماشینمه، اگه نبود قبری نبود» و مشهور اولدولار. پزشکی خبرلر. اورژانسین اعلامی ایله چیلله‌لیک آپاران نامزدلر کی، احتمالی وار قیز طرفینین طایفاسیندان صدمه گؤره‌لر، داها آمبولانس نظرده آلیبلار. بیر دنه دوکتور دئدی: «عزیز نامزدلر، بو هاوا دومانلیق هاوا دئییل. داز ائتدی، بئله باغیشلایین، مازوتلو هاوادیر، گیرین اؤوه، سرطانزادیر.» بیر خارجی خبر. تورکیه‌ده کمیک اوچون بو گون چیلله اعلام اولدو. بیر سیاسی خبر. دلارین باهالانماسینین طی‌ینده عزیز مسئوللار بیر جلسه‌ی علنی قوردولار و میوه ایله موز یئیندن سونرا بو نتیجه‌یه یئتیشدیلر کی، دلار یخزده‌نی برزیلدن وارد ائله‌یه‌لر. و آخیردا قره دنه باش آلدی گئتدی، پوسته‌ی خندان دیغلادی، قارپوز پارتلادی، باهالیق میللته او قدر فشار گلدی، میللت یومورتلادی. قادر متعادل حالتده رشیده تاپشیریرام. چیلله‌ز پیشاپیش مبارک اولسون. گون اولار، گون چیخاجاق، بولودون یئرین آلاجاق. گون اولار، گون چیخاجاق، بولودون یئرین آلاجاق. یاز گلیب یوردوموزا، یئنه گوللر آچاجاق. یاز گلیب یوردوموزا، یئنه گوللر آچاجاق. بولودوز آخار اولسون، سولاریز آخار اولسون، اوجاغیز یانار اولسون، چیلله مبارک اولسون. بولودوز آخار اولسون، سولاریز آخار اولسون، اوجاغیز یانار اولسون، چیلله مبارک.